بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِنَّ مِنْ شِيَتِهِ لَإِبْرَاهِيمَ إِذْ جَاءَ رَبَّهُ بِقَلْبٍ سَلِيمٍ. صدق الله مولانا العظيم. چودہ ذی الحج 1440 ہجری خطبہ جمعہ دا عنوان ذیشان سیرت سیدنا حضرت ابراہیم علیہ الصلوۃ والتسلیم گزشتہ تو پیوستہ چلا آ رہے ہیں. 12 اگست 2019 عیسوی نو عید الاضحی دا مبارک دن سی. عید الاضحی دے گزر جان تو بعد یعنی اج 16 اگست نو جو 2040 دا 16 اگست ہے یعنی پہلا خطبہ جمعہ ہے عید تو بعد. سیرت ابراہیمی دے تحت بے شمار عنوانات آپ دی شخصیت نال وابستہ نے. مثلا ہجرت سب تو پہلے سیدنا ابراہیم علیہ السلام نے کیتی. ہجرت دا تذکرہ، ہجرت دے فضائل، ہجرت دے مناقب، پھر اللہ تعالیٰ دی توحید دی خاطر جا سپاری، فداکاری، جا نثاری، یعنی وہ تاریخ اپنے زرنی اور سنہری کردار نال رقم کیتی ہے کہ جو اس تو نہ پہلے کسی دی تاریخ ملدی ہے نہ بعد. اللہ تعالیٰ نے آپ دے اسوہ نو اسوہ حسنہ قرار دیتا ہے. آپ دا حسن کردار اتنا مثالی اور کمالی ہے کہ اللہ تعالیٰ نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جو کامل اکمل انسان نے، کامل اکمل شریعت لے کے آئے، انہاں نو حکمن فرمایا اتبع ملت ابراہیم حنیفہ. میرے محبوب، میرا ابراہیم جو یکسو سی، یکسوئی کدا نام ہے؟ ساڈے لوگاں میں یکسوئی نہیں،
چاہے کتنا اسی توحید کا دعویٰ کریے پھر بھی ساری زبان تو اللہ کا شکوہ نکل جاتا ہے. اسی کئی باری اللہ کا توکل چھڈ کے اسباب دے اتنے بھروسہ کر لیا, اور کئی تو ایسے گئے گزرے نے کہ توکل واسطے اللہ کا کدے تصور بھی نہیں آیا, انہوں کے تصورات مخلوق وچوں کدے کسی تے بھروسہ ہے, فلانے دی نظر کرم ہے, فلانے دا تھاپڑا ہے, فلانے دی مہربانی ہے ساڈے تے, فلانے دے زیر سایہ اسی چل رہے ہاں, اس واسطے سانوں کوئی ڈر نہیں, اللہ دا کدے خیال بھی نہیں آیا. لیکن یکسو یکسوئی سیدنا ابراہیم علیہ السلام دا سیرت مبارکہ دا ایک خص ہے کہ آپ دا بھروسہ صرف اور صرف اللہ دی ذات تے. جیڑا بندہ اللہ دے بھروسہ کرتا ہے دلیر ہوتا ہے, بات سمجھائی, مواحد دلیر ہوتا ہے, مشرک بزدل ڈرپوک ہوتا ہے. پرانی لیر کسی ککر نال ٹنگی ہوئی ہندی پی ہے نہ تو آتا اتنے بھی کچھ ہے ہو گئی, وہ چاڑی ہوے وہ ٹھیری ہوے اتے بھی سمجھتا ہے بھی اتنے بڑیاں کوئی کرامتوں والا بندہ دبیا ہے, ہر شے تو ڈرتا ہے. تو سچی بات یہ وے جڑا اللہ کو نہیں ڈرتا اللہ ہر شے تو انہوں ڈرا ہے, تو جڑا اللہ کو ڈرتا ہے وہ اللہ ہر شے ڈرا ہے, ہر شے نو نہیں ہر شے نو ڈرا ہے. سیدنا ابراہیم علیہ السلام صرف اور صرف اللہ دے ہی بندے نے, اللہ تے ہی بھروسہ کرنے والے نے, اس واسطے اللہ نے فرمایا میرا ابراہیم حنیف ہے. حنیف کیوں کہندے نے؟ جڑا دوجے پاسے تھکے بھی نہ. ہوں سمجھ آئی جے جی؟ وہ بی بی حنیف ہے جیڑی اپنے کالے کلوٹے کوجے چننے نکمے کسے نہ کھاتے دے شوہر دوں وقت دا یوسف سمجھے جی, تے کسے بڑے حسین جمیل شکیل خوب روح نو ویکھے بھی نہ. سیدنا خلیل ویکھ رہے نے پوری قوم انہاں بتاں دی پجاری. اللہ اکبر. تو آپ نے اللہ دی تحقیق کی دی کہ میرا اصل رب کون ہے, رب دی پہچان دے اس سفر دے اندر آپ علیہ الصلوۃ والسلام نے آخر اللہ دا عرفان اور پھر وجدان اور پھر مضبوط ایمان و ایقان حاصل کر لیا ہے جو چٹان نال میں زیادہ مضبوط. کہ امیداں رکھڑیاں نے تے صرف اللہ دی ذات تے, اساں کئی بت بنائے نے, چودھریاں دے بت, افسراں دے بت, وڈیریاں دے بت, ایم پی اے ایم این اے دا بت, خواہشات دے بت, اپنے ارمان دا بت, یہ سارے بت نے اور اسی پجاری ہیں. لیکن جڑے اللہ والے نے وہ صرف اللہ تے امیداں رکھتے ہیں. اقبال کہتا ہے کہ بتوں سے تجھ کو امیدیں خدا سے نا امیدی, مجھے بتا تو صحیح اور کافری کیا ہے. اور ساڈا حال یہ وے کہ جس طرح میں پہلے ذکر کر رہا سا, کوئی اپنے مندر کے اندر ہے شاداں کہ جلوہ خدا کا اسی میں ہے پنہاں, نہیں اس پہ الزام کچھ بھی مگر ہاں سمجھدار یہ کہہ کے ہوتا ہے حیران
یہ بندے بتوں کو خدا مانتے ہیں، خدا کو خدا جانے کیا جانتے ہیں، کہیں نخل مرکد کی چھاؤں میں سجدہ، کہیں مرنے والے کے پاؤں میں سجدہ، ادھر اور ادھر خانقاہوں میں سجدہ، اداؤں میں سجدہ، نگاہوں میں سجدہ، اور سرکار سیدھے بالکی تڈے ہاں جی، اداؤں میں سجدہ، اداؤں میں مرید دوروں ہی ڈگنا شروع ہوا، مرنے اللہ دے آستانے تے سر چکایا کر، اللہ تیری توحید ہی سمجھ دے، اداؤں میں سجدہ، نگاہوں میں سجدہ، پیچھا ہٹتا کنڈ نہیں کرتا، وہ جی اسی تے تہاڈیاں جتیاں چ بہن والے ہاں، میں نے دونوں جتیاں کھان والے، اداؤں میں سجدہ، نگاہوں میں سجدہ، ادھر اور ادھر خانقاہوں میں سجدہ، یہ کبا پرستی کے پامال سجدے، مزاروں پہ جا جا کے ہر سال سجدے، یہ سب بیج پیروں کا بویا ہوا ہے، یہ سب بیج پیروں کا بویا ہوا ہے، کہ ہر شخص بدت کا جویا ہوا ہے، متلاشی ہے بدت لفظ ہے، ہر شخص بدت کا جویا ہوا ہے، مزاروں پہ جاتے ہیں کرنے سفارش، جو خود سو چکے وہ کیا کریں گے گزارش، اللہ وہ جو خود سو چکے کیا سنیں گے گزارش، جو مائل بخواب اجل ہو چکے ہیں اور آرام سے لاد میں سو چکے ہیں، جو کروٹ بدلنا نہیں جانتے ہیں انہیں آپ مشکل کشا مانتے ہیں۔ ابراہیم علیہ السلام بڑے دلیر، بڑے بہادر، کوہاڑا موڑے تھے، ہاں بھائی کسی پوچھا ابراہیم کتنے چلے آئے، جی میں ذرا کام چلے آئے، بڑا ضروری کام ہے، ایمرجنسی، یہ نہیں پتا ربا نو پھڑکانا ہے، ابراہیم نے، اور کام ابراہیمیوں کا ہے کہ کھیلے آگ سے، کود پر شولوں، خوف انجام کا اسلحہ نہ کر، اللہ اکبر، سیدھا رب والے داخل ہو، منظر کی ویکھیا ہے، اگے ختم شریف دی تیاری ہے جی، ختم شریف دی تیاری، اور پلیٹاں بھری ہوئی نے فروٹاں نال، کیلے باہر دے رہے ہیں، مٹھیائیاں نے، کتے بوندی ہے، کتے برفی ہے، اس وقت آپ نے حجت قائم کرنے واسطے فرمایا الا تا کھولو، کھاندے کیوں نہیں ہوئے، اور تہاڈی تھان کو دو چار مولوی بیٹھے ہوں دے نا جی، ہن صفایا ہویا ہوں دا، اور کھاندے کیوں نہیں، لیکن اگو جواب بالکل نہیں آیا، اللہ اکبر، تو پھر آپ پھر دیکھا کہ میری گل کا جواب نہیں آ رہا، تو کہیں مالا کم لا تنت کون، بول دے کیوں نہیں، گونگے ہو، بہرے ہو، انے ہو، میں جو تہن پوچھتا الا تا کلون، کھاندے کیوں نہیں، تھی چپ، میں کیا مالا تنت کون، تھی بول دے کیوں نہیں، وہ پھر چپ، آپ نے فرمایا اچھا ہوں تو میں بلاوا گا، فراغ علیہم ضربم بالیمین، سجے ہاتھ نال کوہاڑا چلانا شروع کر دیتا، اللہ اکبر، فاقبلوا الیہ یزفون، اللہ اکبر، اے اجے بھی نہیں بولے، اے بھائی سورہ صافات پارا تئی ہے، سورت انبیاء دے اندر اللہ تعالیٰ نے ہور انداز وچ ذکر فرمایا، اللہ اکبر،
اتھے خدا کی کہہ رہا ہے فَجَّالَهُمْ جُزَازًا اِلَّا كَبِيرَ اللَّهُمْ لَعَلَّهُمْ اِلَيْهِ يَرْجِعُونَ انہ سارے دے ٹکڑے ٹکڑے کر دیتا مگر جیڑا وڈا سی نا زیادہ پاور والا انہوں رہن دیتا کیوں قرآن نے دلیل خود پیش کیتی ہے کہ ابراہیم دا مقصد یہ سی ایک تے رہن دیا جڑا انہاں سارے جو بڑا ہے تاکہ جدو مشرک سارے آن تے ایدے بار رجوع کرن تے اینو پچھن توں تے ٹھیک ٹھاک ہے تے آ سارے دا بیڑا رڑیا پیا ہے یہ چکنا چور ہو گئے نے یہ وجہ کی ہے توں کیویں بچے ہیں تے انہاں نال حادثہ کرن والا کون ہے قالوا من فعل هذا اے واپس آ گئے نا میلے تو ہوں انہوں کا پروگرام سی کہ ختم شریف پڑھنا جی اے کھانے شانے یہاں تبرک آ گیا ہے تبرک جنی دیر تک مولوی دے اگوں پلیٹ نہ لنگ جائے وہ تبرک نہیں بنتا اللہ اکبر کھائی جاؤ بے کھائی جاؤ ٹھڈا نو بدائی جاؤ اور بدتاں نو سنتاں دے درجے دیوائی جاؤ کھائی جاؤ بے کھائی جاؤ ٹھڈا نو بدائی جاؤ کل جیڑا کرے گا وہ ساتا بھی تے کرے گا ساتا جیڑا کرے گا وہ دسواں بھی کرے گا دسواں جیڑا کرے گا وہ چالیا بھی بھرے گا ان چر تیگ پلا ہور کوئی نہ مرے گا ان چر تیگ پلا ہور کوئی نہ مرے گا دین دے او ٹھیکے دار دال گا لائی جاؤ کھائی جاؤ بھی کھائی جاؤ کھائی جاؤ بھی کھائی جاؤ اللہ وقت جی اِسی دلیل پوچھیے نا انہوں نے گل بڑی چبھ دی تو ہم تکلیف کی اللہ اکبر خرچہ ساڈا کم ساڈا تسی ایویں ساڈے مگر چڑے رہندے ہو ٹھیک ہے بھائی کھاؤ موج لو اللہ اکبر ایتھے بھی کھا رہے ہو اگاں بھی کچھ کھانا ہی جی اللہ سانو بچائے بدعات تو خرافات تو محدثات تو اللہ اکبر قوم نے ویکھیا حال اپنے رباں دا تے پیرا تھلے زمین نکل گئی او ساڈیا مشکل کشاواں نال ساڈیا حاجت رواواں نال یہ کی بنیا تے انہاں وچوں کوئی بھی نہیں برکیا او اینے ہو گئے او کیڑا سی ظالم سنگ دل بے کرک کہ جنوں اکا ترس آئے ہی نہیں پہ آخر انہاں دے مرتبے والو ویکھ لیندا اے پوری قوم دے اولیاء اتقیاء مشکل کشا حاجت روا کرنیاں والے تے کرنی پرنی پیندی اے کرنی پرنی پیندی اے اللہ اکبر کوئی انہاں وچوں برکے ہی نہیں جے دھیان پیا نا وڈے وال او آکڑ کے کھڑا موڈے تے کلاڑا سوچی پی گئے آخر لگے بھی سوچو ایک کام کدھر کوئی اور کیڑا ہے باقی تو ساری قوم انہاں دی مرید ہے ایک ہی جڑا ہر ویلے انہاں دے خلاف گلاں کرتا ہے یقال لہو ابراہیم انہوں خدا نام کی ہے ابراہیم اللہ کرے کوئی اج اس دور وچ بھی ابراہیم اللہ کو پیدا کرے اللہ اکبر کبیرہ اچھا جی فاتو لیاؤن اللہ آئن الناس لوگوں کے سامنے پوچھو تو صحیح ابراہیم علیہ السلام نے جا کے کچھ بندے اللہ بھی تینوں باہر لوگ بلا رہے ہیں اللہ اکبر بڑے خوش ہوئے یہ نہیں بھی مینوں مارن گے کچھ سزا دین گے خوش اس تو ہوئے بھی اج ہی تو دلیل نال گل کرن دا اللہ موقع دیتا ہے مشرکان دے وچ کھلو کے کہندے نا کہ افضل الجہاد ہے سب تو افضل جہاد کیڑا ہے کلمہ تو حق اند سلطان جائر
ظالم بادشاہ دے سامنے سینہ تان کے حق بیان کرنا یہ افضل جہاد ہے، ٹھیک ہے؟ اور اپنے گھر بہ کے یا مجلس بہ کے بوئیاں مارنیاں، تڑاں ساڑنیاں، میں یہ میں وہ، یہ بڑا سوکھا ہے۔ اچھا پکے پکائے کھانے اتنے ایتاں پڑھنیاں بڑیاں سوکھیاں نے، تو بادشاہ دے دربار چ کھڑے ہو کے حق بات کہنا بڑا اوکھا ہے۔ تاکرا ایک بار ہو گیا ابراہیم علیہ السلام دا وقت دے بادشاہ نال، وہ کہندا ابراہیم تیرا رب کون ہے؟ تو فرمایا تینوں نہیں پتا میرا رب کیڑا؟ ربی الذی یحیی و یمیت، میرا رب وہ ہے جو زندگی تے موت دا مالک ہے۔ وہ کہندا اے کیڑی گل ہے؟ انا وحی و امید، میں بھی زندگی موت دا اختیار رکھنا۔ ایک بے گناہ نو پھڑ کے پھٹے چاڑ دیتا، سزائے موت دے قیدی نو آزاد کر دیتا، اندر ویکھ لو جی یہ تے اختیار میرے کول بھی ہے۔ ابراہیم علیہ السلام نے کہا اس کافر اج قابو نہیں ہونا۔ دوسری دلیل، قال فإن اللہ یاتی بالشمس من المشرق فاتبہا من المغرب، اے سورج روز چڑھتے ہو چڑھتا ہے، کون چاڑھتا ہے؟ کون چاڑھتا ہے؟ والشمس تجری لمستقر لہا ذالک تقدیر العزیز العلیم۔ ایک دے حکم نال چل رہا ہے جڑا قدیر ہے، جڑا عزیز ہے، اور جڑا علیم ہے۔ والقمر قدرناہ منازلا حتی عاد کالعرجون القدیم۔ اے چند کون چڑھن والا ہے؟ یہ روٹ دیا منزلہ دین والا کون؟ لشمس یم بغیلا ان تدرک القمر ول اللیل سابق النہار۔ اور اے سورج، اے چند اپنی اپنی مدار تے چل رہے نے، کلن فی فلک یسبحو، کسی دی جرت نہیں اپنا روٹ چھڈ کے دوجے دے روٹ تے چلے۔ روٹ شیہو برے دا ہوئے تے کوئی ڈرائیور سیالکوٹ وال بس لے جائے تے سائی پھڑ لیندے۔ جیڑا جیڑا پرمٹ منظور ہویا ہے نا روٹ دا، اسے روٹ تے چل رہے پہلے دن۔ یہ ساری عادت ہے، اسی ایویں سڑکاں بدلن تے رہنے ہیں۔ اللہ اکبر، فرمایا ادھروں میرا رب روز سورج چاڑھتا ہے تے ادھر ڈوبتا ہے، مشرق والوں چاڑھتا ہے تے مغرب وال ڈوبتا ہے۔ مشرق کہیندے انہوں جتھوں روشنی نمودار ہوئے، اور مغرب کہیندے انہوں جتھے وہ ڈوب جائے۔ تو اللہ رب المشرق بھی ہے، رب المغرب بھی ہے، رب المشارق بھی ہے، رب المغارب بھی ہے۔ جتھے جتھے سورج چڑھتا ہے وہ میرے رب دے حکم نال چڑھتا ہے، جتھے جتھے ڈوبتا ہے وہ دا ہر مغرب جو ہے وہ میرے رب دا ہے۔ یعنی وہ رب المشارق بھی ہے، رب المغارب بھی ہے۔ جدو یہ دلیل پیش کی تھی، فبہت الذی کفر، مطلب تو یہ خلاف چاڑھ کے مخا دے، وہ بےمان یہ بھی کہہ سکتا سی کہ یہ تو میں روز چاڑھنا، تو اپنے رب نو کہہ کہ ادھروں چاڑھے۔ اللہ اس بےمان دے دماغ تے پردہ ڈال دیتا۔ فبہت الذی کفر، لا جواب ہو گیا، اس گل کا جواب کوئی نہیں آیا۔ یہ ٹاکرا وقت دے بادشاہ نال ابراہیم علیہ السلام دا، پیچھے کوئی پارٹی نہیں، کوئی جماعت نہیں، کوئی برادری نہیں، کوئی ساتھ نہیں، کوئی سپورٹر نہیں، کوئی ووٹر نہیں، کوئی معین و مددگار نہیں، صرف اللہ دی ذات تے بھروسہ۔
ਇਹ ਬੜਾ ਹਾਦਸਾ ਸੀ ਕਿ ਜਦੋਂ ਆਪ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਰੱਬਾਂ 'ਤੇ ਅਟੈਕ ਕੀਤਾ। ਪਹਿਲਾਂ ਤਾਂ ਅਟੈਕ ਹੁੰਦਾ ਸੀ ਮਹੱਲੇ ਵਾਲਿਆਂ 'ਤੇ, ਕੌਮ 'ਤੇ, ਮਾਂ ਔਰ ਬਾਪ 'ਤੇ, ਭੈਣਾਂ ਭਰਾਵਾਂ 'ਤੇ, ਆਂਢੀਆਂ ਗੁਆਂਢੀਆਂ 'ਤੇ, ਆਲੇ ਦੁਆਲੇ 'ਤੇ। ਅੱਜ ਸਿੱਧਾ ਉਹਨਾਂ ਦੇ ਮਾਬੂਦਾਂ 'ਤੇ ਅਟੈਕ ਕੀਤਾ ਹੈ। ਕਿਸੇ ਦੀ ਬਾਂਹ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦੀ ਲੱਤ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦੀ ਅੱਖ ਨਹੀਂ, ਕਿਸੇ ਦਾ ਕੰਨ ਨਹੀਂ। ਹੁਣ ਉਹ ਮਜਬੂਰ ਹੋ ਕੇ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਇਹ ਵੇਖੋ ਮੁਸ਼ਰਕ ਦੀ ਕਿੱਡੀ ਮਤਮਾਰੀ ਹੁੰਦੀ ਹੈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਹਿੰਦੇ ਕੀ ਨੇ, ਕਾਲੂ ਅੰਤ ਫਾਲਤ ਹਾਜ਼ਾ ਬਿਆਲੇ ਹਤਨਾ ਯਾ ਇਬਰਾਹੀਮ, ਹੈ ਇਬਰਾਹੀਮ ਸਾਡੇ ਰੱਬਾਂ ਨਾਲ ਸਾਰਾ ਸਲੂਕ ਤੂੰ ਕੀਤਾ ਹੈ। ਅਤੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਕਾਲਾ ਬਲ ਫਾਲਉ ਕਬੀਰਹੁਮ ਹਾਜ਼ਾ, ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਇਸ ਵੱਡੇ ਨੇ ਕੀਤਾ। ਵੇਖੋ ਨੇ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਸਲਾਮਤ ਹੈ, ਇਹਨੂੰ ਝਰੀਟ ਵੀ ਨਹੀਂ ਆਈ। ਉਹ ਦੂਜਿਆਂ ਦਾ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋਇਆ ਪਿਆ, ਇਹ ਸਾਰਾ ਕਸੂਰ ਇਹਦਾ। ਇੰਝ ਮਲੂਮ ਹੁੰਦਾ ਹੈ ਕਿ ਜਦੋਂ ਮਿਠਿਆਈਆਂ ਔਰ ਖੀਰਾਂ, ਸੀਰੇ, ਹਲਵੇ, ਮਾਂਡੇ ਇਹ ਖਾਣ ਦਾ ਵੇਲਾ ਆਇਆ, ਇਹ ਸੀ ਵੱਡਾ। ਇਹ ਆਉਂਦਾ ਹੋਵੇਗਾ ਮੈਂ ਵੱਡਾ ਵਾਂ, ਮੇਰਾ ਹਿੱਸਾ ਜ਼ਿਆਦਾ ਹੈ, ਤੁਸੀਂ ਨਿੱਕੇ ਹੋ, ਤੁਹਾਨੂੰ ਥੋੜ੍ਹਾ ਦੇਣਾ ਹੈ। ਇਸ ਗੱਲ ਤੋਂ ਇਹਨਾਂ ਦਾ ਝਗੜਾ ਹੋ ਪਿਆ, ਇਹ ਤਾਕਤਵਰ ਸੀ, ਇਹਨੇ ਫੰਡ ਕੁੱਟੇ ਨੇ ਜੀ, ਉਹ ਮਾਰ ਖਾ ਗਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਪੇਸ਼ਕੋਈ ਨਹੀਂ ਗਈ। ਇੱਥੇ ਵੀ ਲਾਜਵਾਬ ਹੋ ਗਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਬਹੁਤੀਆਂ ਗੱਲਾਂ ਨਾ ਕਰ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਫਸਾਲੂ ਹੁਮ, ਇਹਨਾਂ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਲਓ, ਇਨ ਕਾਨੂ ਯੰਤਕੂਨ, ਜੇ ਇਹ ਬੋਲਦੇ ਨੇ, ਫਰ ਰਾਜਾਊ ਇਲਾ ਅਨਫੁਸਿਹਿਮ ਫਕਾਲੂ ਇਨਕੁਮ ਅੰਤੁਮ ਜ਼ਾਲਿਮੂਨ। ਆਪਸ ਵਿੱਚ ਨਾ ਇਕੱਠੇ ਹੋ ਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਤੁਸੀਂ ਬੜੇ ਹੀ ਜ਼ਾਲਮ ਹੋ, ਜੇ ਆਪਣੇ ਰੱਬਾਂ ਦਾ ਬਦਲਾ ਨਾ ਲਵੋ। ਸੁਮਨ ਹੋ ਕੇ ਸੂਵਲਾ ਰਹੂ ਸੇ ਕਾਲੂ ਲਕਦ ਲਿਮਤਾ ਲਕਦ ਲਿਮਤਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਇਬਰਾਹੀਮ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਬਰਾਹੀਮ ਵੀ ਸਵਾਲ ਕਿਉਂ ਕਰਨਾ ਹੈ, ਫਸਾ ਲੂ ਹੁਮ ਇਨਕਾ ਨੂੰ ਜਨਤਕੂਨ, ਪੁੱਛ ਲਓ, ਤੈਨੂੰ ਪਤਾ ਹੈ, ਲਕਦ ਅਲਿਮਤਾ, ਤੂੰ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਨਾ ਹੈ ਕਿਸ ਬਾਤ ਨੂੰ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਮਾ ਹਾਉਲਾਏ ਅੰਤਕੂਨ, ਇਹ ਬੋਲਦੇ ਹੀ ਨਹੀਂ, ਤੂੰ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਨਾ ਇਹ ਹਾਜ ਦਰਵਾ, ਤੁਸੀਂ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਦੇ ਹੋ, ਮੈਂ ਚੰਗੀ ਤਰ੍ਹਾਂ ਜਾਣਨਾ, ਇਹ ਕਰਨੀਆਂ ਵਾਲੇ ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਇਹ ਕੌਣ ਕਹਿ ਰਿਹਾ, ਆਪੇ ਹੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ, ਕਾਲਾ ਫਤਬਦੂਨ ਮਿਨ ਦੂਨ ਇਲਾਹ ਮਾ ਲਾ ਯਨਫਉਕੁਮ ਸ਼ਈਅਮ ਵਲਾ ਯਜ਼ੁਰੁਕੁਮ ਉਫ਼ ਲਕੁਮ ਵਲਿਮਾ ਤਅਬਦੂਨ ਮਿਨ ਦੂਨ ਇਲਾਹ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਅੱਛਾ ਆਪੇ ਕਹਿੰਦੇ ਹੋ, ਬੋਲਦੇ ਨਹੀਂ, ਸੁਣਦੇ ਨਹੀਂ, ਹੁੰਗਾਰਾ ਨਹੀਂ ਭਰਦੇ, ਕੁਛ ਕਰ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਅਤੇ ਫਿਰ ਅਫਸੋਸ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਰੱਬਾਂ 'ਤੇ ਅਤੇ ਤੁਹਾਡੇ 'ਤੇ। ਅੱਲਾਹ ਨੂੰ ਛੱਡ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਪੂਜਾ ਕਰਦੇ ਹੋ ਜੋ ਨਫੇ ਨੁਕਸਾਨ ਦਾ ਮਾਲਕ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਹਿਣ ਲੱਗੇ, ਸਾਡੇ ਕੋਲ ਇਹਨਾਂ ਗੱਲਾਂ ਦੀ ਦਲੀਲ ਕੋਈ ਨਹੀਂ, ਹੁਣ ਅਸੀਂ ਤਾਕਤ ਦਾ ਮੁਜ਼ਾਹਰਾ ਕਰਾਂਗੇ। ਸਾਡੇ ਰੱਬਾਂ ਦੀ ਸਾਡੇ ਹੁੰਦਿਆਂ ਬਿਸਤੀ ਹੋਵੇ ਅਤੇ ਮਰ ਜਾਣ ਦਾ ਮਕਾਮ ਹੈ, ਅਸੀਂ ਇਹ ਤੋਹੀਨ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਵੇਖੋਏ ਇਹ ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਦਾਲ ਲਾ ਕੇ ਚਾਦਰ ਲਾ ਕੇ ਨੱਸ ਗਿਆ ਹੈ ਨਾ, ਪਾਵੇ ਵੀ ਚੁੱਕ ਕੇ ਲੈ ਗਿਆ, ਤੇਲ ਵਾਲੀ ਟਿੰਡ ਵੀ ਲੈ ਗਿਆ ਜੀ, ਫਲਾਣੀ ਸ਼ਹਿਰ ਵੀ ਬਾਜ਼ਾਰ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਲੈ ਗਿਆ, ਅਤੇ ਬਜ਼ੁਰਗ ਵਹਿੰਦੇ ਹੀ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਡੱਕੇ ਹੀ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਲਓ ਜੀ, ਇਹਨਾਂ ਦਾ ਇਹ ਜੁਮਲਾ ਸੁਣ ਲਓ ਅਤੇ ਅਕੀਦੇ ਦਾ ਹਿਸਾਬ ਲਾ ਲਓ। ਕਾਲੂ ਹਰੇਕੂ ਹੋ, ਕਹਿਣ ਲੱਗੇ ਇਹਨੂੰ ਸਾੜ ਦਿਓ, ਵੰਸੁਰੂ ਵਾਲੇ ਅਤਾ ਕੁਮ, ਔਰ ਆਪਣੇ ਮਾਬੂਦਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੋ, ਇਨ ਕੁਮ ਤੁਮ ਫਾਇਲੀ,
ਕੁਝ ਭਰਸਤ ਕਰਨਾ ਜਿੰਨਾ ਹੁਣ ਟਾਈਮ ਹੈ, ਉਹ ਲੈ ਦੇ ਗਿਆ ਇਕੱਲਾ ਹੀ ਸਾਨੂੰ ਇਬਰਾਹੀਮ। ਜਲਦੀ ਕਰੋ, ਆਪਣੇ ਰੱਬਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੋ, ਵਿਚਾਰੇ ਵੇਖੋ ਕੀ ਉਹਨਾਂ ਦਾ ਹਾਲ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੋ, ਇਹਨਾਂ ਦੀ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾਵਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੋ, ਹਾਜਤ ਰਵਾਵਾਂ ਦੀ ਮਦਦ ਕਰੋ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਲਓ ਜੀ, ਇਹ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਿਆ ਕਿ ਇਹਨੂੰ ਜਲਾ ਦਿੱਤਾ ਜਾਏ। ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਸਰਕਾਰੀ ਤੌਰ 'ਤੇ, ਸ਼ਾਹੀ ਤੌਰ 'ਤੇ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਕਿ ਇੱਕ ਗੜਾ ਖੋਦੋ, ਬੜਾ ਲੰਬਾ, ਬੜਾ ਚੌੜਾ, ਔਰ ਹਰ ਬੰਦਾ ਜਿੰਨਾ ਵੀ ਹੋ ਸਕੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਲੱਕੜੀ ਲਿਆ ਕੇ ਸੁੱਟੇ, ਅਸਾਂ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਜਲਾਉਣਾ ਹੈ। ਅਸਾਂ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਫਅਰਾਦੂ ਬਿਹੀ ਕਈ ਦਨ, ਉਹਨਾਂ ਇੱਕ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ, ਇੱਕ ਚਾਲ ਚੱਲੀ ਕਿ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ ਜਲਾਉਣਾ ਹੈ, ਅਤੇ ਅੱਲਾਹ ਆਖਿਆ ਮੈਂ ਬਚਾਉਣਾ ਹੈ। ਇਹ ਹਾਫਜ਼ ਇਬਨ ਕਸੀਰ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਅਲੈਹ ਦੇ ਅਲ ਬਦਾਇਆ ਬਨ ਨਹਾਇਆ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਿਆ ਹੈ ਕਿ ਇੱਕ ਮਾਈ ਅਗਰ ਸੂਤ ਕੱਤਦੀ ਏ ਅਤੇ ਉਹ ਇਸ ਮੰਨਤ ਦੇ ਤਹਿਤ ਕੱਤਦੀ ਏ ਕਿ ਜੇ ਮੈਂ ਬਿਮਾਰ ਠੀਕ ਹੋ ਜਾਵਾਂਗੀ ਤਾਂ ਇੰਨੀ ਲੱਕੜ ਇਬਰਾਹੀਮ ਵਾਸਤੇ ਜਾ ਕੇ ਸੁੱਟਾਂ। ਕਿਸੇ ਦਾ ਬੱਚਾ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਂਦਾ, ਕਿਸੇ ਨੂੰ ਕੋਈ ਮਸਲਾ ਬਣਦਾ, ਮੰਨਤਾਂ ਮਨੌਤੀਆਂ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਈਆਂ ਕਿ ਜੇ ਮੈਂ ਕਰ ਸਕੀ ਜਾਂ ਕਰ ਸਕਿਆ ਇੰਨੇ ਮਣ ਬਾਲਣ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਸਾੜਨ ਵਾਸਤੇ ਸੁੱਟਾਂ। 125,000 ਮਣ ਬਾਲਣ ਇਕੱਠਾ ਹੋਇਆ ਔਰ ਚਿਖਾ ਜਲਾ ਦਿੱਤੀ ਗਈ। ਹੁਣ ਸੋਚੀ ਪੈ ਗਿਆ ਵੀ ਅੱਗ 'ਤੇ ਬਾਲ ਬੈਠੇ ਆ, ਛੋਲੇ ਬੜੇ ਬੁਲੰਦ ਨੇ, ਇਹਨੂੰ ਸੁੱਟੇ ਕੌਣ? ਉਹ ਸੇਕ 'ਤੇ ਨੇੜੇ ਨਹੀਂ ਸੀ ਆਉਣ ਦਿੰਦਾ, ਇੰਨੀ ਅੱਗ ਜਲਾਈ ਗਈ, ਕਿਵੇਂ ਸੁੱਟੀਏ? ਇੱਕ ਬੰਦਾ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਹੈਜ਼ਨ, ਕੀ ਨਾਂ ਹੈ? ਹੈਜ਼ਨ। ਉਹ ਬੜਾ ਉਤਰਾ ਸਿਆਣਾ ਸੀ, ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੈਂ ਦੱਸਣਾ। ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿ ਦੁਨੀਆ ਦੀ ਤਾਰੀਖ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਪਹਿਲਾ ਮੂਜਦ ਹੈ ਜਿਹਨੇ ਮੰਜਨੀਕ ਤਿਆਰ ਕੀਤੀ। ਇਹਨੇ ਮੰਜਨੀਕ ਤਿਆਰ ਕੀਤੀ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ? ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਵਾਸਤੇ। ਅੱਲਾ ਨੇ ਉਹਨੂੰ ਜ਼ਮੀਨ ਇਤਸਾ ਦਿੱਤੀ। ਯਾ ਤਾਂ ਜਲ ਜਲੋ ਫਿਲ ਅਰਜ਼ ਇਲਾ ਯੋਮਿਲ ਕਿਆਮਾ, ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਤੱਕ ਜ਼ਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਤਸਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਔਰ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤਸਦਾ ਜਾਏਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸੈਯਦਨਾ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਵਾਸਤੇ ਮੰਜਨੀਕ ਤਿਆਰ ਹੋ ਗਈ। ਕਹਿਣ ਲੱਗੇ ਫੜੋ ਇਬਰਾਹੀਮ ਨੂੰ, ਰੱਸੇ ਲਿਆਓ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਹਾਫਿਜ਼ ਸਾਹਿਬ ਲਿਖਦੇ ਨੇ ਸੁਮ ਅਖਜ਼ੂ ਯੁਕੈਦੂ ਨਹੂ ਵਾਯੂ ਕੱਤਫੂ ਨਹੂ। ਲੋਕਾਂ ਨੇ ਆ ਕੇ ਫੜ ਲਿਆ, ਬਾਜ਼ੂਆਂ 'ਤੇ ਰੱਸੀਆਂ ਰੱਸੇ ਬੰਨ੍ਹਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ, ਆਪ ਨੂੰ ਜਕੜਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ। ਔਰ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਉਸ ਵਕਤ ਵੇਖ ਰਹੇ ਨੇ। ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਉਹ ਮੈਨੂੰ ਛੱਡ ਦਿਓ, ਮੇਰੇ ਨਾਲ ਇੰਝ ਕਿਉਂ ਕਰ ਦਿਓ, ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦੇ ਦਿਓ, ਉਹ ਭੈੜਿਓ ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਕੀ ਗੁਆਇਆ। ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦੀ ਕਾਲ ਉੱਤੇ ਮਿਲ ਰਹੀ ਹੈ, ਖਲੀਲੁੱਲਾ ਦੀ ਕਾਲ ਮਖਲੂਕ ਨਾਲ ਨਹੀਂ, ਖਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨਾਲ ਮਿਲ ਰਹੀ ਹੈ। ਔਰ ਉਹ ਪੜ੍ਹ ਰਹੇ ਨੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਅੰਤ ਸੁਬਹਾਨਕਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਅੰਤ ਸੁਬਹਾਨਕਾ ਲਕਲ ਹਮਦੋ ਵਲਕਲ ਮੁਲਕੋ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ। ਅੱਲਾ ਤੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕੋਈ ਮਾਬੂਦ ਨਹੀਂ, ਤੂੰ ਪਾਕ ਹੈ ਹਰ ਸ਼ਿਰਕ ਤੋਂ, ਤੇਰੀ ਤਾਰੀਫਾਂ ਨੇ, ਤੇਰਾ ਕੋਈ ਸ਼ਰੀਕ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਬਾਦਸ਼ਾਹੀ। ਉਹ ਰੱਸੀਆਂ ਨਾਲ ਜਕੜਨ ਡਏ ਨੇ, ਆਪੇ ਪੜਨ ਡਏ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾ ਅੰਤ ਸੁਬਹਾਨਕਾ ਲਕਲ ਹਮ ਵਲਕਲ ਮੁਲ ਲਾ ਸ਼ਰੀਕ ਲਕ। ਤੇਰਾ ਕੋਈ ਸ਼ਰੀਕ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਹੀ ਬਾਦਸ਼ਾਹੀਆਂ ਸਲਤਨਤਾਂ ਫਰਮਾ ਰਵਾਈਆਂ ਨੇ। ਇਹਨਾਂ ਨੇ ਪਕੜ ਕੇ ਮੰਜਨੀਕ ਦੇ ਉੱਤੇ ਰੱਖਿਆ।
جبریل علیہ السلام دوڑ کے آئے، اللہ اکبر، کہندے نے جی میں ہوا لے کے آیا، ہوا دا فرشتہ لے کے آیا، ملک الجبال آیا میرے نال، ملک الظل آیا، کوئی آفر قبول کر دیو. انہاں آخیا اپنے والوں؟ ہاں جی اپنے والوں، میں نہیں لوڑ، مینوں غیر اللہ دی مدد دی ضرورت نہیں، میرا رب میرے حال نو ویکھ رہا ہے. ہاں جی ویکھ رہا ہے، پھر مینوں کافی. اس وقت آپ پڑھ رہے ہیں جب مجنیق تو سٹن لگے، خلیل دی زبان تے اے ورد جاری ہو گیا، حسبی اللہ و نعم الوکیل، نعم المولا و نعم النصیر. اللہ اکبر، ایک بندے نو جلان واسطے پوری قوم، سارا ملک دشمن. جبریل دیاں آفراں نو ٹھکرا دیتا ہے، جبریل نہیں، جبریل نہیں، میرا رابطہ رب جلیل نال ہے. اللہ اکبر. اگ بلی تا ترہ ترہ کو تک بڑیا چار چفیرا، کوئی خیال نہ فکر نبی نو، تن خلیل دا جیرا، والے آتش مچی شولہ تیز مریندا، جبریلا ہٹ ویکھ تماشا کیویں اج رب کریندا. اوت ول چخا کفاراں والی پامبڑ پڑک مچاوے، ات والے آتش عشق الہی تیز علم بالاوے. خلیل سٹ دیتا گیا کتھے؟ اللہ نے ڈائریکٹ آواز دیتی اگ نو، یا نارو کونی کلنا، یا نارو کونی بردم و سلامن علی ابراہیم. اسا آپ ڈائریکٹ اگ نو مخاطب کر کے حکم دیتا، ابراہیم تے ٹھنڈی والی، ٹھنڈک والی اور سلامتی والی بن جا. حضرت عبداللہ بن عباس کہتے ہیں اے اللہ نے آگ نو جدو حکم دیتا ہے، پوری دنیا دی، سارے جہان دی اگ ٹھنڈی ہو گئی. اگر اللہ سلامن دے لفظ نہ بول دے، یہ ٹھنڈک خلیل نو نقصان پہنچا دے. ادھرو اے چخا دے اندر گرے نے، ادھروں اگ ٹھنڈی ہو گئی، نالی چار چفیرے، ایک بغیچہ پیدا ہو گیا ہے، درخت پیدا ہو گئے پھلدار تے پھلدار. اللہ اکبر. فرشتے اتر آئے چخا دے اندر، آپ دے نال پھر رہے نے، اور سیدنا ابراہیم علیہ السلام دے چہرے دا پسینہ جبریل پونج رہے. اللہ اکبر. قوم ویکھ رہی ہے، ینظرون ینظرون، الناس ینظرون الیہ ولا یقدرون، قوم دے لوگ ویکھ رہے نے پر اندر جان دی جرت نہیں کرتے، انہاں واسطے شولے نظر آ رہے نے کہ سانوں جلا نہ دے. اے منظر ویکھ کے حضرت اکرمہ کہندے نے، اس موقع تے ابراہیم علیہ السلام دے باپ نے ایک تاریخی جملہ ادا کیتا. وہ کی کہندا ہے؟ اپنے بیٹے نو اس حال وچ ویکھیا کہ انہوں تے اگ ساڑے ہی نہیں، اور درخت پھلدار پھلدار پیدا ہو گئے نے، فرشتے اترے نے. اس وقت باپ کنارے تے کھڑا ہو کہندا ہے، اے ابراہیم، نعم الرب ربک یا ابراہیم،
اللہ ابراہیم تیرا رب سارے نالوں چنگا ہی، اے اقرار کرتا ہے اعلان کرتا ہے نعم الرب ربک یا ابراہیم، اللہ اکبر۔ آپ دی والدہ آ گئی، آپ نے اس حالت وچ ویکھیا، اس نے آواز دیتی ابراہیم اریدو ان اصل الیک، میں تیرے تک پہنچنا چاہنی ہاں، فد اللہ لی، میرے واسطے اللہ کو دعا کرنا کہ این ینجینی من حر النار، کہ اے آدمی نو کچھ نہ آکھے، میں تینو ملنا چاہنی اندر آ۔ قال نعم، فرمانے ٹھیک ہے امی جی، میں دعا کرنا، آ جاؤ اندر، تانو نہیں جلائے گی۔ اے خلیل نے ماں نو کہہ دیتا ہے، ماں دا نام ہے امیلہ، ماں دا نام ہے امیلہ۔ ماں اندر آ گئی ہے، کسے شولے نے ماں نو کچھ نہیں کیا، اللہ اکبر۔ اندر آ کے انہیں پہلا کام کی کیتا ہے، سیدنا ابراہیم علیہ السلام نو جفا مار لیا، ماں نے پتر نو کٹ کے ملی، اور تکبلت، آپ دا بوسا لیا، ثم عادت، پھر واپس چلی گئی ہے، لیکن ایمان نصیب نہ باپ نو نہ ماں، ایمان نصیب نہیں ہویا، اعتراف بھی کیتا ہے، اللہ نے مشاہدہ بھی کرایا ہے، کئی لوگ معجزات دیکھ کے بھی انبیاء دے ایمان نہیں لیا ہے، کیونکہ انہاں دی قسمت دے اندر اللہ نے ایمان لکھے ہی نہیں، معجزات دیکھ کے بھی پھر انکار کر رہے ہیں، یہ بدبخت لوگ نہیں۔ اور سورہ یاسین دے اندر اللہ تعالیٰ فرما دے رہے ہیں، وَجَعَلْنَاهُمْ بَيْنَهُمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا، اساں انہاں دے اگے بھی دیوار بنا دیتی ہے جہالت تے کفر دی، وَجَعَلْنَا مِنْ بَيْنِ اَيْدِيهِمْ سَدًّا وَمِنْ خَلْفِهِمْ سَدًّا فَأَغْشَيْنَاهُمْ فَهُمْ لَا يُبْصِرُونَ وَسَوَاءٌ عَلَيْهِمْ أَأَنذَرْتَهُمْ أَمْ لَمْ تُنذِرْهُمْ لَا يُؤْمِنُونَ۔ اللہ اکبر، انہیں تبلیغ کرو نہ کرو گالی کو جی، کیونکہ اللہ نے ہدایت دے دروازے بند کر دیتے، اے ہدایت وال آن والے لوگ نہیں، لہذا اے میرے نبی تہاڈا تبلیغ کرنا نہ کرنا، دعوت دینا نہ دینا، ایکو جی گل۔ نوح علیہ الصلوۃ والسلام نے کنے سال تبلیغ کی تھی؟ کہو 950 سال، اور جدو بد دعا کی تھی نا، حد ہو گئی، صرف 80 بندہ 950 سالہ مدت کے اندر مسلمان ہوا۔ اور پھر اللہ نے فرمایا کہ تہاڈی دعا قبول ہے، اس وقت جڑے انہوں نے کلمات نے وہ کنے پرسوز نے، سورہ نوح اٹھا کے دیکھ، رب انی دعوت قومی لیلا و نہارا فلم یزدہم دعائی الا فرارا ثم انی دعوتہم جہارا ثم انی اعلنت لہم و اسررت لہم اسرارا و
فَإِنِّي كُلَّمَا دَعَوْتُهُمْ لِتَغْفِرَ لَهُمْ جَعَلُوا أَصَابِعَهُمْ فِي آذَانِهِمْ وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ وَأَصَرُّوا وَاسْتَكْبَرُوا اسْتِكْبَارًا. اللہ میں ہولی ہولی بھی تبلیغ کیتی، اللہ لیلان بلند آواز نال بھی کیتی، کلیاں بھی سمجھایا، تیری توحید دسی. اور جدو میں تبلیغ کرتا سا اے ایڈے ظالم لوگ نے تکبر دا مظاہرہ کر دے، ایڈے اکھڑ مزاج، اتنے ضدی اور حق تو دور رہنے والے بد نصیب، اے پاریاں چادراں لے لیں دے، بکڑاں ڈومیاں مار دے، نوں دی آواز ساڈے کناں وچ نہ آوے. تے فرماندے نے تیری توحید کی خاطر بڑے صدمے اٹھائے ہیں، مگر یہ بد عقیدے سے نہ ہرگز باز آئے ہیں. اللہ اکبر. اللہ میں تے حد کر دیتی، ہر تھان تے تیری توحید دے ڈونگرے بجائے، اعلان کیتا، درس دیتے، اللہ ایک ایک نو سمجھان دی کوشش کیتی، پر باز نہیں آئے. ہن میں تے دعا کراں گا صفحہ ہستی تو انہاں دا نام مٹا دے. جدوں پیغمبر اتمام حجت کر لیندا ہے تے پھر پیغمبر ایڈی چھیتی بد دعا نہیں کرتا، پیغمبر دا بڑا ظرف ہوندا ہے. اینا کچھ انہوں نے ظلم دیاں، حداں بکائیاں، پھر اللہ دے نبی نوح علیہ السلام نے بد دعا کیتی ہے. پھر اللہ اپنے نبی نوح نے ظالماں دے علاقے وچ رہن نہیں دیندا. اللہ کہندا تسی اپنے ساتھیاں لے کے نکلو اور انہاں نال میں نبڑنا. اللہ اکبر. اسی طرح ابراہیم علیہ السلام جدوں چیخا وچ اللہ نے بچا لیا، فرشتے آ گئے اور منظر بڑے عجیب نظر آئے. ابراہیم علیہ السلام کہندے نے کہ میں اس چیخا دے اندر 40 دن گزارے. کنے دن؟ اور ایک روایت ہے 50 دن. فرماندے نے مینوں ساری زندگی اتنا سواد نہیں آیا جتنا اس گلزار وچ رہ کے آیا. اللہ اکبر. اس وقوعے تو بعد اللہ نے اعلان کر دیتا، ابراہیم آج تو بعد تو میرا خلیل. خلیل کہتے ہیں بڑا ہی گوڑا یار. جی ایک خلت دا مقام کوئی تھوڑا جا نہیں. واتخذ اللہ ابراہیم خلیلا، جس طرح کے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا، لو کنت متخذا خلیلا، اگر میں کسی نو اپنا خلیل بنانا ہوندا تو اس قابل کون سی جنوں میں خلیل بناندا؟ لَتَّخَذْتُ أَبَا بَكْرٍ خَلِيلًا، پھر میں ابو بکر نو اپنا خلیل بنا. ابو بکر دے اندر اس صفات موجود نے بدرجہ اتم، کہ میں اپنا خلیل کنوں بناواں؟ بولو پٹی صاحب. اگر میں کسی نو اپنا خلیل بنانا ہوندا تے کنوں بناندا؟ لیکن آپ فرماندے نے میرا خلیل اللہ ہے، میرا خلیل اللہ ہے. اللہ اکبر. اور اللہ کی کہہ رہے ہیں میرا خلیل ابراہیم ہے. تو ابراہیم کون نے؟ میرے مصطفیٰ دے جد نے، آپ دے جد امجد، جنہاں نو اللہ نے خلیل اللہ بنایا. اور آپ صلی اللہ علیہ وسلم نو کی بنایا؟ آپ فرماندے نے میرے رب نے آدم نو صفی اللہ بنایا، نوح نو نبی اللہ بنایا، ابراہیم نو خلیل اللہ بنایا، موسیٰ نو کلیم اللہ بنایا، اسماعیل نو ذبیح اللہ بنایا، عیسیٰ نو روح اللہ بنایا، تے مینوں رب نے حبیب اللہ بنایا.
میں اللہ دا حبیب بن کے آیا، حبیب لبیب بن کے آیا، اور دلاں دا طبیب بن کے آیا، ساری کائنات وچوں اللہ دا محبوب بن کے آیا۔ اللہ اکبر کبیرہ، یہ شان ہے میرے مصطفیٰ کی۔ اور آپ نو خلیل نے منگیا ہے، آپ نو خلیل ابراہیم علیہ السلام نے منگیا ہے، اس واسطے آپ فرماندے نے میں خلیلی دعاواں مجسم دعاواں دا پیکر بن کے آیا، یعنی انا دعوت ابی ابراہیم، انا دعوت جدی ابراہیم، میں اپنے دادا اپنے باپ ابراہیم دی مجسم دعا ہاں، مینوں میرے دادا اس ابراہیم نے منگیا ہے۔ اللہ اکبر، ایڈا پیارا خاندان۔ اس واسطے اللہ نے فرمایا کہ ہر نماز دے اتحیات چ میرے خلیل تے او دے فیملی واسطے رحمت دی دعا کریا، اور نال ہی میرے حبیب واسطے بھی اللہم صلی علی محمد۔ کیوں جی، پوری دنیا پڑھ دی، کوئی بریلوی ہے تاں بھی پڑھدا، کوئی دیوبندی ہے تاں بھی پڑھدا، کوئی اہل حدیث ہے، کوئی شافی ہے، حنفی ہے، مالکی ہے، حنبلی ہے، چشتی ہے، نظامی ہے، سہروردی ہے، قادری ہے، جو کچھ بھی ہے، ہر لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والا خلیل اور او دے خاندان تے، میرے مصطفیٰ اور او دے خاندان تے رحمت دیاں دعاواں اللہ دی بارگاہ وچ کردا ہے ہر نماز دے اتحیات وچ۔ اور میں تے کیا کرنا، این سمجھ لو، تہانوں ذرا آسانی نال سمجھا دیاں کہ کوئی نفل پڑھے، فرض پڑھے، وتر پڑھے، سفر دی ہووے نماز، حضر دی ہووے، امام دی ہووے، مقتدی دی ہووے، رات دی ہووے یا دن دی ہووے، مسافر دی ہووے، مقیم دی ہووے، اللہ کہتا ہے جدو تو نمازیاں نماز پڑھی ہے تو میری تعریفاں تو بڑیاں کیتیاں، ٹھیک ہے، پھر میرا قرآن بھی پڑھیا ہے، پھر تو قیام بھی کیتا ہے، رکوع بھی کیتا ہے، سجدہ بھی کیتا ہے، ہوں تو بہ گیا ہے اتحیات وچ، لے ایک واری پھر میری تعریفاں کر، میرے محبوب دی ابدیت تے نبوت دی گواہی دے، ابدیت اور رسالت دی گواہی دے، تے پھر ایک واری میری توحید دی گواہی دے۔ اے گواہی دین تو بعد ہوں تو میرے محبوب پیغمبر، میرے خلیل تے انہاں دے خاندان دے بارے رحمت دی دعا کر، تے آخر تے میری تعریف کر، انک حمید و مجید۔ جنی دیر تک تو اے دعا نہیں کرے گا تیری عبادت قبول نہیں ہوگی۔ اللہ اکبر۔ خلیلی خاندان تے، محمدی خاندان تے، آل ابراہیم تے، آل محمد کریم تے صلی اللہ علیہ وسلم دعا کرنا، تے آخ اللہم صلی، اللہم صلی علی محمد وعلی کما صلیتا علی ابراہیم وعلی، اے وے رحمت دی دعا۔ اگے آئی برکت، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکتا علی ابراہیم وعلی آل ابراہیم۔ یا اللہ بھی مرحلہ طے کر لیا، فرمایا ہوں جو اپنے واسطے منگے گا نا، میں کدی تیری دعا رد نہیں کرا۔ انہیں سب تو پہلا دعا یہ کیتی جو خود اللہ نے سکھائی، اور وہ کیا ہے؟ رب جعلنی مقیم الصلاۃ، اللہ مینوں نماز دا قائم کرن والا بنا دے، ومن ذریتی، اللہ مینوں ہی نہیں میری ساری نسل نوں ایک نمازی بنا دے۔ سب تو پہلا سوال یہ کیتا،
ربنا تقبل دعا، اللہ میری دعا قبول کر لے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، اللہ مینوں بھی بخش دے، میرے ماں باپ نوں بھی بخش دے، اور قیامت تک آن والے سارے اہل ایمان نوں بخش دے۔ یہ نمازی کڈا خیر خواہ ہے سارے آن دا، تے بے نمازی کیوں بھائی؟ وہ تے اپنا بھی دشمن ہے، ویکھ لو سارے مومنہ واسطے نمازی دعا کرتے ہیں، اس واسطے نمازیاں دا احترام کرو، یہ تہاڈے واسطے ہر تھان تے ہر ویلے پنجاں نمازاں دے اندر تہاڈے واسطے دعاواں کرتا ہے کہ یا اللہ جن مومن قیامت تک آنے نے ساریاں نوں بخش دے۔ اللہ اکبر۔ تو بھائی اس واقعہ تو بعد اللہ دے خلیل نوں ہن حکم ہویا ہے کہ علاقہ چھڈ دے۔ خلیل دو ساتھیوں نال لے کے نکلے، اور اے دنیا دی تاریخ دے اندر پہلا مہاجراں دا قافلہ ہے جنہ نے اللہ دی خاطر، اللہ دی توحید دی خاطر وطن چھڈے۔ حضرت آپ دی بیوی حضرت سارا اور آپ دا بھتیجا لوط بن فاران، اے مومنین دا تین افراد دا قافلہ دنیا دی تاریخ دے اندر پہلا قافلہ ہے جنہیں اللہ توحید واسطے ہجرت کی، اپنا ملک چھڑ دیتا ہے۔ کدے پیچھے ملک چھڈیا، گھر چھڈیا، در چھڈیا، ماں پیو چھڈیا، بھنا برا چھڈے، قبیلہ برادری نانکے دادکے سہرے تے پیکے، تُسی آندے ہو لو جی گل ہے وے ہن اسی دین پیچھے ہن کڑما چاریاں چھڈ دئیے، جی دسو ہن گزارا ہوندا ہے؟ خلیل دا گزارا ہوندا پیا کہ نہیں؟ انہاں جیڑا نعرہ ماریا ہے وہ دے عمل کر کے وکھایا ہے، ان صلاتی و نسکی و مخیایا و مماتی للہ رب العالمین، اللہ میرا جینا مرنا نمازاں روزے قربانیاں صدقہ خیرات نظر نیاز منت منوتی چڑھاوے سب کچھ تیرے واسطے۔ تو اللہ نے فرمایا پھر اے ابراہیم میں تینوں پوری انسانیت دی امامت دا تاج پا دیتا ہے، لوگاں دا تینوں امام بنا دیتا ہے، اپنا میں تینوں خلیل بنایا ہے، اور میں تیرے مسلک نو اتنا پسند کیتا ہے، میں اپنے حبیب نو کہہ دیتا ہے ان تبع ملت ابراہیم حنیفہ۔ اللہ اکبر۔ اللہ سانو خلیلی مسلک عطا فرمائے، کیوں جی اے سارا حج اے جنہ بھی حج ہے نا یہ خلیلی خاندان دے جملہ افراد دیاں اداواں دا نام ہے۔ حج جو ہے خلیل دے خاندان، آپ دی فیملی اور آپ دے ٹبر دے جنے جی نے انہاں دیاں اداواں دا نام حج ہے۔ مسلک ہوے تے ایسا ایڈا پیارا کہ رب دی خاطر سب کچھ لٹا دیتا ہے۔ اللہ تعالیٰ سانو سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام والا ایمان و ایقان، او جذبہ، او ولولہ، اور او تن تنا، او ہم ہماں عطا فرمائے کہ ضرورت پیش آئے تو اللہ دی رضا دی خاطر اسی سب کچھ لٹان واسطے تیار ہو جائیے۔ اے خلیلی مشن ہے، اے خلیلی مسلک ہے، اے خلیلی منشور ہے، اے خلیلی دستور ہے، اے خلیلی ایجنڈا ہے، اے مقصد حیات ہے۔ اور یاد رکھو اقبال کہندے نے نہاں اندر دو حرفے، نہاں اندر دو حرفے سر کارست، سارے کام دا پیت دو حرفاں میں چھپیا ہوا ہے۔
نہاں اندر دو حرف سر کا رست مقام عشق منبر نیست دارست دو لفظاں میں سارا پیت چھپیا ہے. فرما دے رہے کہ عشق دا مقام تخت و تاج نہیں منبر نہیں بلکہ سولی ہے. ربن اللہ آکھن سوکھا ربن اللہ آکھن سوکھا تے توڑ نبھاون اوکھا جے ساری عمراں کلمے اتے قدم جماون اوکھا جے کرنا کال اقرار سخالا پر توڑ نبھاون اوکھا جے جباراں دے وچ درباراں حق سناون اوکھا جے پھانسی لٹکن کوڑے کھڑکن می وسے تلواراں دا اوکھی کاٹی مشکل پینڈا اے مومن تابے داراں دا نکراں دے وچ ہو حق کیتیاں اے دین غالب تھیندا جے گٹھاں دے وچ جلیاں پایاں راضی رب نہ ہوندا جے پھوکی تسبیح پھیریاں پاٹا ہویا لنگار نسیندا جے اے تلواراں دے سائے باجوں جنت مول نہ ٹیندا جے سن مومن فرمان مبارک اور سید شاہ ابرار دا اوکھی کاٹی مشکل پینڈا مومن تابع دار دا جد جان دی بازی لا کے درس ملے دیداراں دا باغ خزاں دے رگڑے کھا کے ویکھے رنگ بہاراں دا لو شہیداں تھی رنگ نکھرے او اسلامی گلزاراں دا دین نبی دا عظمت منگے خون جگر دلداراں دا اے اوکھی کاٹی مشکل پینڈا مومن تابع داراں دا اے پر بندے رب دے کھا کھا کوڑے آک سنا دے رہے تلواراں دے سائے تھلے او دینی شان وخان دے رہے دین نبی دی عظمت خاطر او اپنے سیس کٹان دے رہے او سولی دے تختے دے اتے ہس ہس کے چڑھ جان دے رہے روک نہ سکیا جوش حقانی اے ٹولا کہ گزاراں دا اوکھی کاٹی مشکل پینڈا مومن تابع داراں دا اللہ اکبر. خلیلی مشن تے اللہ سانو چلائے خلیلی مسلک عطا فرمائے خلیلی جذبات عطا کرے اور خلیل جیسا سچا عقیدہ سانو اللہ بخشے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.